اوڙي منهنجو پٽ کي بک لڳي آ، بک لڳي آ. اوڙي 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 اوڙي. ڇا ڇا کائيندين، ڇا کائيندين؟ ماني کائيندين؟ چانڊوڪيء رات ۾ سڀ سينگار ڪري، چانڊوڪيء رات ۾. سڀني کان سٺو انب ڪهڙو آ؟ ملتانو. مان چوان ٿو سنڌڙي. چوان ٿو. ٻڌو دوستو مان دوستن کي چوان ٿو سنڌڙي پر اهو نالو هنن کي الائي سمجهه ۾ نٿو اچي مان ڇا ڪيان هي چون ٿا چونسو. دوستو هي ڪبوتر ڏسو ۽ هي ڪبوتر جو مالڪ ڏسو ظالم ظالم انسان آ هي جنهن مهل ويندو آهي جلاد هي جنهن مهل ويندو آ ته هي سڀ ڪبوتر هن پڃري ۾ وجهي وري اندر دڪان ۾ بند ڪري ويندو آ ٻاهرو شٽر بند اندر پکو به نه هلائي ويندو آ ۽ پٿرن جي ڪري دڪان ايڏو هن جو گرم هوندو آ جو ڪبوتر ويچارا مرندا آهن صفا هن کي شرم اچڻ کپي. هنن جا پر پٽي ڇا ٿي. ظالم طوطي کي نه مار ٻڌيو اٿو نه هي ظالم اٿو هي طوطي کي ماري ٿو. ڪاڏي جو مان ظالم آهيان شوق آهي اسان جو يار پيسا لڳندو آهي هاڻي فري جو ٿوڙي هاڻي 5000 ته هڪڙو ڪبوتر آهي هاڻي يار فري جو آهي ته اسان آزاد ڪر اسان جو پيسا ڏي اسان آزاد ڪري هاڻي ڳالهه ٻڌ هڪڙي رات توکي مان هيڏي بند ٿو ڪيان بغير پکي جي صبح تائين پڇو. هي سنو ڪي تو گلوب پچي آهي هاڻي پکا به ساري رات هلندو آهي. اڙي هن گلوب سان ته هن جون اکيون خراب ٿي وينديون. مڇر نه چڪ ماري هاڻي هن جو. گلوب سان اکيون خراب ٿي وينديون تنهنجي طوطن جون. ها نه ها. هاڻي پکا چلندو آ اندر ساري رات بلف هلندو آ هاڻي. جھوٽ بول رها ها جھوٽ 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 بول رها هي جھوٽ بول رها هي یہ اس سب بيٽا یہ تيرا شوق هي اس کا شوق هي اس کا شوق هي جلاد ظالم انسان ظالم دوستو ويچارا هي ساسي ساهه آهن هنن کي ويچارن کي خبر ناهي ته اسان ڪهڙي ظالم جي هٿ چڙهي آهيون اهي پتڪڙي پڃري ۾ اهي 15 16 ڪبوتر هوندا آهن بس اسان ته چئون ته الله ڪري هن کي بس ڪو رحم اچي ماڻهو کي. ڇا ٿو چئي؟ هاڻي 15000 ڏي اسان آزاد ڪري ڏيندو هاڻي. 15000 ڪنهن جا ڏي؟ هاڻي ڪبوتر جو. ڪبوترن جا؟ ها کڻي وڃ جاڏي جاڏي به ڪري اسان جو ڪوئي خبر ناهي هاڻي. جهرڪيون هجن يا مان وٺايان پر هي ويچارا وري هتي هتي ويهندا وتندا تو جهڙا ظالم وري پڪڙي وري اچي پر ڪٽيندا. مان هيڏي جو ختم ڪر ڏيان بس. هنن جا پر ئي ڪٽيل آهن. ساري پر ڪٽي هئي چل. گت ويٺي آ ڪچهري ڪيون پيا ڀٽو صاحب به نظر اچي ويو هي وڃي ٿو ڀٽو صاحب روز چڍو پائي ٿو اچي اسان وانگي ڀٽا صاحب او ائين ڏسان ائين ڏسان. اڄ اسان جو دوست آ نويد ۽ اسلم ڀٽو ۽ گبول صاحب به ويٺل آ اڄ نويد دعوت جو اعلان ٿو ڪري. گبر صاحب. اما اهو اعلان ٿو ڪري. شفقت صاحب ٿو. شفقت صاحب جي سامهون ڪهڙو اعلان ٿو ڪرين؟ سائين دوستن جو موڊ آهي ته وري پاوا کائينداسين اسان. ها. ڇا جو هڪ ٻه چڪر اڳ ۾ به پاوا دوستن کي کارايا آهن انشاء الله هاڻي به پنهنجي پوري ڪوشش هوندي ته دوستن کي مطمئن ڪيون ۽ پاوا کارائي باقاعدي پاون جي ٽيسٽ مان لطف اندوز معنيٰ. ڪڏهن سڀاڻي؟ مان توهان کي پاڻ ڪال ڪندم. نه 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 ڀٽو صاحب چئي ڀٽو صاحب جيڪو ڏينهن چئي ڀٽو صاحب. هاڻي اڄوڪو ڏينهن آهي غالباً اربع جو ڏينهن آهي ٺيڪ آهي پاڻ انشاء الله تعالي الله خير ڪري پاڻ جمعي جي ڏينهن تي يا ڇنڇر تي هڪڙو ڏينهن سيٽرڊي صحيح آ سيٽرڊي صحيح ڇٽي جو ڏينهن صحيح ڊن اوڪي اوڪي ڊن ابا تو کي اوڪي آ تو کي يقين آ اهو ٿيندو ائين ٿورو ڊائوٽ فل آهي ڊائوٽ فل آ اسان جو فين به آهي دوست به آهي پيارو ماڻهو به آهي سائين نواب شاهه مان آهي عبدالنبي عباسي صاحب سو اڄ اسان کي اچي ڳولهي لڌو اٿئي. سائين وٽ هڪڙي شيء آ مان اچانڪ نظر سائين ڪهڙا حال آهن پر اهو ٻڌايو. توهان ٽيون دفعو هتي آيا آهيو مان سان. ٻه دفعا توهان کي شوروم بند مليو. نيٺ ملاقات ٿي وئي. عمر آهي ته ملاقات ٿي ويندي. سائين توهان وٽ هڪڙي اسان شيء ڏٺي آ اها ڏسو ته توهان کي ڪٿان ملي. سائين سڄي هٿ ۾ توهان کي پاتل آ. هيء؟ ها هيء ڏيکاريو سائين. سائين هي فيروزو آ؟ ها دادا. پر ايڏو وڏو فيروزو مان پهريون دفعو ٿو ڏسان. ها هي آهي منهنجي ڀيڻ مطلب نه انهي ايران وئي ايران مان آيو آ. ماشاءالله ايران مان آيل آ. ها. ۽ توهان کي گهڻا سال ٿيا آهن هن کي؟ هن کي سائين مان سمجهان ٿو 2 سال کن ٿي ويا. ان مان ڪو نقصان يا فائدو؟ نه نه فائدو آ. فائدو آ. ها وڏو. چوندا آهن ته طبيعت کي به ٿڌو رکندو آ. ها. ائين؟ دوستو اسان وٽ وري ساڳو يار اسان وارو سنگر موجود آ. ۽ سائين نواب شاهه مون عبدالنبي صاحب به ويٺو آ ۽ سائين اچڻ سٽ هن سنگر جو پڇيو مون کي چيائين سائين هن جي موبائل ملي وئي مان سائين غائب ٿي ويو الائي ڪٿي ٻن ڏينهن کان سو اڄ سائين سڃاتو سائين اوهيو اچيو ٿو ڏس سائين تنهنجو فين ٿي ويو اٿئي هاڻي سائين جي فرمائش تي ڪو به گانو ٻڌاء. چانڊوڪيء رات ۾ سڀ سينگار ڪري، چانڊوڪيء رات ۾ سڀ سينگار ڪري. ڪر متان ڪافر ٿيان توکي سجدو ڪيان متان ڪافر ٿيان توکي سجدو ڪيان سھڻو ٿي مون جي سامھون نه ايندو نه ڪر چانڊوڪيء رات ۾. ختم ٿي ويو ختم ٿي ويو يار گانو اڄ ڀلو ٻڌايو اٿئي ها نه گانو سائين ڀلو ٻڌائين ڀلو نه دوستو اڄ اسين وري شوروم تي آيا آهيون نواب شاهه مون سائين عبدالنبي عباسي صاحب به آيو ٻه دفعا سائين اسان سان ملڻ آيو پر ملاقات نه ٿي مان سائين کي ائين چيم سائين زندگي فون تي به سائين کي ائين چيم سائين انشاء الله زندگي رهي ته ضرور ملاقات ٿيندي اڄ سائين سان باقاعدي باء فيس ملاقات به ٿي وئي آ ۽ سائين ڏاڍو نفيس ۽ پيارو ماڻهو آ الله ڪندو انشاء الله سائين ملاقات وري ٿيندي پنهنجي ائين نه ڏسو تانجي نصيب ۾ سنگر هيو ائين نه ها هاڻ سائين هيء تان جي عمر هيء تان جا لفظ هن ۾ قيد ٿي ويو ها قيد ٿي ويو سائين اسان ڪٿي به هجون هجون نه هجون پاڻ يوٽيوب تي قيد هون هاڻي. اسان هجون نه هجون شل اوهان کي ياد هجون. دوستو ٽن چئن ڏينهن کان مان ولاگ نه پيو ٺاهيان طبيعت منهنجي خراب ٿي پئي ڊاڪٽر کي ڏيکاريو ڊاڪٽر چيو ته بابا ٽائيفائيڊ ٿي پيو آ سو علاج ڪرايو آ هي دوست ويٺل آهن اعجاز ٻرڙو اسلم ڀٽو به ويٺل آ ۽ اڄ وري انب وٺي آيا آهن سو انب ڍڪي رکيا اٿئون يار مک نه پئجي وڃي ۽ ماني کان پوء کائينداسين. مان چيو واهه جي ڳالهه ڪئي ٿي ۽ اڄ اسان جت رهون ٿا اتي وري مڇرن جي لاء اسپري به ڪري ويا آهن مڇر غائب لڳا پيا آهن هن مهل سڪون آهي هتي ويٺا آهيون ماني جي لاء انتظار ٿئي پيو. ڀٽا صاحب انب گهڻي ڪلو مليئي؟ 260. 260. 400. ڀلو ڪهڙو انب هوندو آهي؟ چونٿو. يار هڪڙو هوندو آهي سنڌڙي، هڪڙو لنگڙو، ٻيو انور وٽو ۽ ٻيو ٻيو ڪهڙو ٿيندو آهي لنگڙو. چونسو هوندو آهي پر اهو ملتان وارو زبردست آهي. سڀني کان سٺو انب ڪهڙو آهي؟ ملتان وارو. مان چوان ٿو سنڌڙي. چونٿو. ٻڌو دوستو مان دوستن کي چوان ٿو سنڌڙي پر اهو نالو هنن کي الائي سمجهه ۾ نٿو اچي مان ڇا ڪيان هي چون ٿا چونسو. بهرحال وڌيڪ ڪمينٽ ڪري ٻڌائجو ته چونسو سٺو آهي يا سنڌڙي سٺو آ. هي ٻئي دوست توهان کي ڏسن پيا. ڪافي ڏينهن کان پوء وري ولاگ ٺاهيو آ. چوٿون ڏينهن آ اڄ ها نه؟ چوٿون ڏينهن آ اڄ. سو مانيء ويٽ ڪيون پيا ڏسون هوٽل تي رونق لڳي پئي آ. موسم سٺي آ مينهن واري موسم آ. اسلم ڀٽو صاحب رائتو پيئي پيو اڃا تائين ڀاڄي نه آئي. ابا ڇا ٿيو ماني جو؟ ماني سر 5 منٽ. 5 منٽ سنگر ڪاٿي آ سارو؟ سنگر تان واري طبيعت صحيح نه هئس تنهنجي ڪري ڇٽي ڇا ٿيو اٿس؟ الاء چئي پيو کنگهه ٿي پئي آهي گلو ٿورو خراب ٿي پيو مانس نظر ته نه لڳي آهي. نظر لڳي وئي اسان واري سنگر کي اڄ اهو نه آيو آهي واهه. هاڻ جيڪو آهي نه جيڪو توهان کوليو آهي نه نئون شوروم ان ۾ مان ۽ اسلم ٽڪ ٽاڪ ٺاهينداسين ٻيهر. ها توهان ته استعيفا ڏئي ڇڏي ٽڪ ٽاڪ کان توهان چيو ته مان نه ٺاهيندم. وري واپس اينداسين نئون شوروم آهي نه. ها واھ معنيٰ ٽڪ ٽاڪ وري اسٽارٽ ٿيندي ٺيڪ آ ته وري اهي ٻئي جوڙي ٽڪ ٽاڪ ۾ ايندا الله خير ڪري. ماني اچي وئي آ ابا ٽيسٽ ڪري پهريون هميشه اعجاز ڏسيندو آ اڄ تون ٻڌاء ابا ڪيئن صحيح پچل آ اي ون اعجاز نٿو ڏسي الائي ڇو اي ون اي ون اي ون دوستو هي لاڙڪاڻا سجي آ. هي اسان کي جيڪا پچائي ڏيندو آهي اها الڳ پچائي ڏيندو آهي وائيٽ پچائي ڏيندو آهي باقي ٻين کي وري ڳاڙهي پچائي ٿو ڏي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ڳاڙهي ۽ اڇي ۾ ڇا فرق آهي هي ڪاري مرچ ۾ هوندي آهي نه اصل ۾ هو ڳاڙهي مرچ ۾ هوندو آهي. دوستو اڄ منسا وڏي خوش آهي اڙي اڙي ڏسوس ڇو ٿي کلين. منهنجو ڏند ٽٽو آ ڀاء مان پاڻ نڪايو آ. ڇا ٽٽو آ؟ مان پنهنجو ڏند نڪايو آ پاڻي. ڏسان وات اڙي اي ڇا ٿي ويو ڏند ڏيکار. ها ڏيکار. ڏسان هتان هٿ رک. اوڙي منسا جو ڏند ٽٽي ويو. ابول. هاڻي کلي ڏيکار ڏسان ڪيئن ٿي کلي. اڙي. هاڻي هن ڏند جو ڇا ڪندينء؟ مٽي ۾ کڏي ۾ وجهندم. کڏي ۾؟ نه کڏي ۾ نه مٽي. مٽي ۾ وجهندينء؟ کودي کودي پوء وجهنديمانس. کودي کودي پوء وجهندينء؟ اڙي هي ته ڇوڪرو ٿي وئي آ ڇوڪري مان. اڙي کلي ڇو ٿي؟ ڪيونڪه مون کي خوشي ٿي آ. خوشي ٿي آ؟ ڏاڍي خوشي ٿي اٿئي. وٺ ابا پنهنجو سنڀالي رک. سنڀال پنهنجو ڏند. ٺيڪ آ؟ هل سڀاڻي توکي گفٽ ملندو. ڪهڙو؟ وڏو. هل گهڻا ڏند ٿي وئي هاڻي؟ هڪڙو اچي ويو آ؟ هل ٻيو به اچي ويندو ٻيو به اچي ويندو. هڪ. ها. 2 ها. 3. 3 نٿا اچن. 3 3 اچن ٿا. 3 نٿا اچن. 3 نٿا اچن. افسوس، ويري سيڊ. دوستو اسان جي طوطي کي بک لڳي آ ۽ مان جڏهن هن جو سامان اڳيون رکندو آهيان نه هي ته پوء بس پوء رڙيون شروع ڪندو آ. هاڻ ڏسجو ٻاهر ڪيئن ٿو نڪري پاڻ ئي. هليا بک لڳي آ؟ ها هليا اچ هليا اچ هليا اوڙي ائين نڪرندين ائين نڪرندين هليا اوڙي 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 اچي ويو آهي. هليا ٽپ ڏي. اڙي ڊائريڪٽ هن ۾ هيڏي اچ نه پهريان. هليا هليا ڇا ماني کائيندين؟ اوڙي اوڙي منهنجو پٽ کي بک لڳي آ بک لڳي آ. اوڙي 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 ڇا ڇا کائيندين ڇا کائيندين؟ ماني کائيندين؟ ابا هن کي ڇا کائڻو آ؟ هن کي ماني کائڻي آ. ماني کائڻي آ هن کي. هلو ٺيڪ آ هن کي ماني ٿا کارايون. اوڙي ڪيمرا ۾ ٿو ڀڳو اچي ته ابا هي ته ڪيمرا ۾ ٿو اچي. هي ڪيمرا ايندو نه هن کي ڪيمرا جو شوق آ با. هن کي ڇا آهي؟ هن کي ڪيمرا جو شوق نه بابا. ڪيمرا ۾ اچڻ جو شوق اٿس. ها پر هن کي هٿ لڳائي ٿي سگهان چوم ته پر هن جا ناخن تيز آهن با. ناخن تيز آهن هن جا؟ هن جا ناخن تيز آهن؟ مان هن کي هٿ لڳائي ٿي سگهان. هي ڏسو. هي ڏسو. هي ڏسو. ڊڄ نه نه ڊڄ نه. اپا مون کان مڇري ٿو. هل وي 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 توکي کارايان. ڊارزي وي. دوستو هي ڏسو ننڊ پئجي وئي آ رات ڏند هٿ ۾ رکي پو ستي آ سياڻي ڪيڏي آ تي صبح جو اٿي ۽ مٽي ۾ وجهندس.